الوداع ہے الوداع، الوداع، الوداع ہے دھی میݙی، ہے دھی میݙی، ہے دھی میݙی، ہے دھی میݙی۔ سر چم کے زخمی بابے دا، ڳل آخری واری لا زینب، کر پیو دے نال وداع زینب۔ سر چم کے زخمی بابے دا، ڳل آخری واری لا زینب، کر پیو دے نال وداع زینب۔ تیݙے پیو دا آخری ویلا اے، تیݙے پیو دا آخری ویلا اے، میݙی حسرت توڑ چڑھا زینب۔ سر چم کے زخمی بابے دا، ڳل آخری واری لا زینب، کر پیو دے نال وداع زینب۔ ہک واری شرم دی شہزادی، ٹر بابے کوں ݙکھلاویں ہا۔ ہک واری شرم دی شہزادی، ٹر بابے کوں ݙکھلاویں ہا۔ میݙے بعد دھی کیدݨ ونڄݨا اے، میݙے بعد دھی کیدݨ ونڄݨا اے، توں کوفہ شام دے راہ زینب۔ سر چم کے زخمی بابے دا، ڳل آخری واری لا زینب، کر پیو دے نال وداع زینب۔ توڑے جو تیݙا بابا ہاں، تیݙے ٻولݨ کیتے سکدا ہاں۔ توڑے جو تیݙا بابا ہاں، تیݙے ٻولݨ کیتے سکدا ہاں۔ اڄ آخری واری رڄ رڄ کے، اڄ آخری واری رڄ رڄ کے، بابے دے نال الا زینب۔ سر چم کے زخمی بابے دا، ڳل آخری واری لا زینب، کر پیو دے نال وداع زینب۔ میݙی ام المصائب دھی پیاری، توں روݨا اے عمراں ساری۔ میݙی ام المصائب دھی پیاری، توں روݨا اے عمراں ساری۔ اڄاں جیندا ہاں نہ اکھیاں چوں، اڄاں جیندا ہاں نہ اکھیاں چوں، میݙے جیندے نیر وہا زینب۔ سر چم کے زخمی بابے دا، ڳل آخری واری لا زینب، کر پیو دے نال وداع زینب۔ تیکوں ول ول پارتا ݙیندا ہاں، رکھیں خاص خیال بھراواں دا۔ تیکوں ول ول پارتا ݙیندا ہاں، رکھیں خاص خیال بھراواں دا۔ میں دنیا توں ٹریا وینداں، میں دنیا توں ٹریا وینداں، نہ نانا ہئی نہ ماں زینب۔ سر چم کے زخمی بابے دا، ڳل آخری واری لا زینب، کر پیو دے نال وداع زینب۔ میݙے بعد تیݙا عباس بھرا، ضامن وے تیݙی چادر دا۔ میݙے بعد تیݙا عباس بھرا، ضامن وے تیݙی چادر دا۔ منگدا ہاں دعا محفوظ رہوے، منگدا ہاں دعا محفوظ رہوے، تیݙی سر دی پاک ردا زینب۔ سر چم کے زخمی بابے دا، ڳل آخری واری لا زینب، کر پیو دے نال۔ چم کے شرم دی ملکہ دے، جواد علی رو فرمایا۔ ہتھ چم کے شرم دی ملکہ دے، جواد علی رو فرمایا۔ مہمان ہے بابا لحظے دا، مہمان ہے بابا لحظے دا، توں پڑھ انا للہ زینب۔ سر چم کے زخمی بابے دا، ڳل آخری واری لا زینب، کر پیو دے نال وداع زینب۔ سر چم کے زخمی بابے دا، ڳل آخری واری لا زینب، کر پیو دے نال وداع زینب۔ تیݙے پیو دا آخری ویلا اے، تیݙے پیو دا آخری ویلا اے، میݙی حسرت توڑ چڑھا زینب۔ سر چم کے زخمی بابے دا، ڳل آخری واری لا زینب، کر پیو دے نال وداع زینب۔ سر چم کے زخمی بابے دا، ڳل آخری واری۔